Problème 5, page 131. Soit e de x égale 4x moins 3 au carré plus 6x 4 moins x au carré plus 9. Montre que e de x est le carré de 3x. Là, qu'à montrer que e de x est le carré de 3x. Que veut dire carré de 3x? Carré de 3x, c'est-à-dire 3x au carré. 3x au carré, يعني 3 carré fois x carré égale 9x au carré. معناتها بدها تطلع معنا ال e de x égale 9x au carré. لكن هون شو عم بيقول لي؟ montre que e de x est le carré de 3x. 3x au carré يعني 3 au carré fois x au carré لازم يطلع جوابها 9x au carré. Donc ناخذ le e de x. Le e de x égale 4x moins 3 plus 6x 4 moins x au carré plus 9. بداية بطلع على الاكسبرسيون. انتبهوا كتير منيح، تذكروا كتير منيح. أنا ما عندي غير يا فاكتوريزي يا ديفلوبي وريدوي. هيدا كل شغلة بالإيتاب دو كالكول. هيدا الإيتاب دو كالكول اللي قالب الاكسبرسيون الجبري. يعني أنا شو بدي أعمل كالكول؟ يا بدي يكون في إيدنتيتي روماركابل مثل ما لنا شايفين هون، يا بدي اعمل فاكتوريزي يا بدي اعمل ديفلوبي. طبعا الايدنتيتي روماركابل يا بالديفلوبي يا بالفاكتوريزي. طيب بطلع على بهيدي الاكسبرسيون الموجوده قدامي. فاكتوريزي لي لها سهله؟ لا، هيدي 3 تيرم. طب ودائما دغري انا بعد التيرم، تيرم 2 3 تيرم. 3 تيرم الفاكتوريزي ابدا اللي لها منها هيني. شو لازم اشتغلوا؟ معناتها اشتغل ديفلوبي. ما انت باكسبرسيون ما عندي تاب دو كالكول الا يا فاكتوريزي يا ديفلوبي. هيدا كل شغل. اما هو بيسالني هون ما سالني فاكتوريزي او ديفلوبي. يعني ما اجى قال لي ديفلوبي اي دو اكس، ديفلوب اي ريدوي اي دو اكس، ما اجى سالني، راح اعطيني الجواب. قال لي مونتر كو اي دو اكس ايكال 9 اكس 2. اما هي هون شو الفكره؟ ديفلوب اي ريدوي اي دو اكس. لكن بدي اجي اعمل ديفلوبي، ببلش بكل ترم لوحده. هيدي a moins b au carré A2 moins 2ab A2 moins 2 fois A fois B plus B2. هيدي الجواب لأول ترم، بس أول ترم. نرجع من جديد. مين الأ؟ مين الأ؟ هيدي A moins B. الأ هي 4x. 4x 2 شيفر، بحط فاكتور. moins 2 fois 4x fois 4x fois b. البي مين هي البي؟ 3. البي هون 3 شيفر واحد ما بحط له فاكتور. خلصنا من اول تيرم. هلا بالثاني شو في عندي؟ ما في عندي كاري، يعني عندي برودوي. ما نحن هلا ديفلوب يا برودوي دو فاكتور. اول فاكتور هيدا اول فاكتور، ما في غير تيرم واحد. يا برودوي يا اما ايدنتيتي ريماركابل ا موان بي او كاري ا بلس بي او كاري ا موان بي ا بلس بي. هلا هون شو في عندي؟ برودوي. البرودوي كيف تنعمل؟ سيني فوا سيني، كوفيسيون فوا كوفيسيون، فاريابل فوا فاريابل. بلس فوا بلس بلس 6 فوا 4 c'est 6 فوا 4 يعني 6 فوا 4 24 x بلس فوا موان moins 6 fois 1 6 x fois x x fois x يعني an fois am an fois am égale an plus m. الان قد بتساوي الام قد بتساوي معناتها شو بيطلع جوابها هيدي؟ x au carré 1 plus 1 au carré. تمام؟ معناتها هيدي شو بيطلع جوابها؟ 6x au carré. يعني ممنوع حدا يغلط فيها هيدول. التكرار بيحفظني اياهم، ممنوع اغلط. moins fois x2 moins x2 moins fois 9 moins 9. هلا شو صار عندي؟ هيدي 4 fois x يعني شو قلنا عنها؟ هي a fois b exposant n يعني an fois bn. الA هي 4 والN هي 2. 4 au carré fois x au carré. 4 au carré fois x au carré.
4 au carré fois x au carré. Moins 2 fois 4x fois 3. 2 fois 4, 8 fois 3, 24x plus 9 plus 24x moins 6x2 moins x2 moins 9. 4x2 4 au carré fois x au carré 16 x au carré. طيب هيدي او كاري وهيدي او كاري وهيدي او كاري جيبوها لحد بعض موان 6 اكس او كاري موان اكس او كاري هيدي وهيدي وهيدي. هلا الاكس هيدي فيها اكس هيدي فيها اكس ما في عندي اكس. موان 24 اكس بلس 24 اكس سي 0 موان 9 بلس 9 وموان 9 كمان 0. شو فضل عندي 16x2 moins 6x2 moins x2. Réduis les termes semblables. ما في غير termes semblables. 16 moins 6, 10 moins 1, 9x au carré. 9x au carré شو معناتها؟ 3 au carré fois x au carré. شو معناتها؟ 3 fois x au carré. شفتوها لوين وصلنا؟ Carré de 3x. Carré de 3x. Partie B. Détermine les valeurs de x pour que EX égale 144. انتبهوا كتير منيح لهيدا السؤال. Détermine quoi? Valeur de x. Détermine quoi? Valeur de x. شو معناتها السؤال كان لازم ينكتب؟ كان لازم ينكتب بريزو. Détermine quoi? Valeur de x. معناتها السؤال شو كان لازم ينكتب؟ ريزو E de x égale 144. معناتها دغري أنا بيجي بكتب E de x égale 144. 3x au carré égale 144, c'est 12 au carré. شو طلب مني ريزو؟ شو بنيجي بنعمل؟ في عندي 3x au carré égale 12 au carré. بدي احط راديكال قبل وراديكال بعد. راديكال قبل 3x au carré égale plus ou moins radical 12 au carré. انتبهوا كتير منيح. عندي x au carré. x au carré معناتها في جوابين للاكس. هلا كاري وراديكال بيروح. كاري وراديكال بيروح. 3x égale 12 ou 3x égale moins 12. مرة plus مرة moins. x égale 12 sur 3 égale 4 ou 3x ou x égale moins 12 sur 3 égale moins 4. هلا شو السؤال؟ هلا شو السؤال؟ Partie C. Calcule la valeur de E de x pour que x égale radical 3 sur 3. لكن انتبهوا كتير منيح. ها الفالور لمين؟ كالكول كوا؟ valeur de E de x معناتها منا ريزو. شفتوا ايمت كتبت ريزو؟ valeur de x يعني ريزو. valeur de E de x ما معناتها ريزو. معناتها هتجيب ال E x وحط ال x par sa valeur. طيب E x égale 3x au carré. E radical 3 sur 3 égale 3 fois radical 3 sur 3 au carré. تبعنا شو الفرق بين اثنين؟ لكن هون pour que x égale radical 3 sur 3 remplacer x par sa valeur dans l'expression de l'e de x. l'e de x هي expression بياخد
الديفلوبي او الفاكتوريزي الموجود معي، انا باخذ الديفلوبي، الاهم دائما هي ياخذ الديفلوبي، اساسا ما معي غير 9 اكس 2 لايك. يعني كان هون انا فيني احطها 9 اكس 2 بدل كل هيدي هون، بدل ما اكتبها هيك باخذ جواب الديفلوبي. جواب الديفلوبي مين هو؟ هيدا 9 اكس او كاري égale 9 fois radical 3 sur 3 au carré. طبعا راديكال 3 sur 3 او كاري شو بتصير؟ الكاري بتنزل على الراديكال 3 بتنزل على 3 على اي فورمول؟ a sur b exposant n égale an sur bn égale an sur bn. يعني égale 9 fois radical 3 au carré sur 3 au carré égale 9 fois 3 sur 9. 9 و 9 بيروح، شو بيطلع الجواب اللي على 3.